السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد على قناتكم دائما قناة ليكونوميست ماروكان اللي ما كنكتفيوش بالضرورة غير بالدروس، ولكن ضروري فيديوهات اللي يكونوا متنوعة. دونك الفيديو ديال اليوم ان شاء الله غادي نشوفوا وهو لي بلو بو مارشي دو نويل اون الزاس. يعني بالنسبة دابا حنا قرابين من رأس السنة، يعني معروفة هذه المنطقة بالاحتفالات ديال رأس السنة. دونك بيسكو حنا غنهضروا على الالزاس، شنو هي هاد الالزاس؟ الالزاس هي منطقة يعني هي ثقافية ولغوية وتاريخية وإدارية كتواجد في الشرق ديال فرنسا، والعاصمة ديالها هي ستراسبورغ اللي معروفة كانت تاريخيا محل نزاع مع ألمانيا، حيث أن هذه المنطقة ديال لازاس كتقسم من الناحية الإدارية لجوج ديال الأقاليم. كاين الباس رين، يعني رين العليا اللي هي في الشمال، وكاين الهوت رين اللي هي باس يعني رين يعني رين السفلى اللي كتواجد في الشمال، وكاين الهوت رين يعني رين العليا اللي كتواجد في الجنوب. المساحة ديال هذه المنطقة اللي هي لالزاس تقريبا 8280 كيلومتر مربع، والعدد ديال السكان ديالها تقريبا 2 يعني 1,900,000 تقريبا. دونك هذه غير فكرة على المدينة أو على المنطقة ديال لالزاس اللي كتواجد في الشرق ديال فرنسا. دونك باش عاد نشوفوا شنو هما لي مارشي بالضبط اللي موجودين في هذه المنطقه اللي كيحتفلوا وعندهم احتفاليه خاصه بالاعياد ديال راس السنه. دونك غادي نشوفوا 10 بالضبط ديال لي مارشي ديال هذه المنطقه هذه. دونك اول مارشي كاين في هذه المنطقه اللي هو ستراسبورغ اي سيزون تورنابل مارشي دو نويل. دونك كيتميز بلونتيسيتي يعني والارتيزانا، بطبيعه الحال الصناعه التقليديه هما اللي كاينين في هذه المدينه هذه. دونك بدون شك هنا كما قال لك هنا لي مارشي دو نويل دو ستراسبورغ سون يعني سون دوت بدون شك لي بلي سيليبري دالزاس، يعني هما الاكثر احتفاليه في لازاس. المنطقه ديالها فين كيتواجد ولا فين كيتواجد بالضبط هذا المارشي هذا؟ كيتواجد هنا قالك اوتور دو لا كاتيدرال، يعني حدا الكنيسه، قالك بلاص دو شاتو يعني ساحه شاتو ري دو روحان بلاصي دي فيو مارشي او بواسون، يعني في الساحه ديال المارشي القديم ديال لي بواسون ديال الحوت. دونك التاريخ ديالو ما بين 26 نوفمبر و 24 ديسمبر 2021. دونك ندوزو للمارشي الاخر اللي هو امبيونس ميديفال à Kieselberg. Donc, que dérivons de passer les fêtes au cours d'une authenticité cité médiévale de 17e siècle. Donc, la direction كتكون هي المارشي دو نويل دو Kieselberg. Donc, le premier de Strasbourg. Donc, le lieu المكان ديالو هو dans la cour de l'arsenal et derrière l'église Sainte-Croix. Donc هذه في البلاصه ديالو بالضبط في هذه المنطقه هذه في لالزاس اللي هي كيسيربرج. دونك لا دات ديالو هذا المارشي ديال هذا النويل هذا اوثنتيك ارتيزانال vous accueille traditionnellement يعني كيستقبلوا تقليديا لي 4 ويكاند دو لافون، يعني في السيمانه 4 السيمانات الاولين اللي هما ديال الفوندردي سامدي اي ديمونش من 10 حتى ل 8 ديال الليل، من 26 حتى لو 28 نوفمبر، du 3 au 5 décembre, du 10 au 12 décembre ou ما بين le 17 au le 19 décembre. دونك مارشي ثالث سميتو توركهيم، هذا باين عنده علاقة بتركيا. توركهيم et son authentique marché de Noël, donc le plus surprenant marché de Noël. On l'appelle aussi le marché de Noël des lutins، يعني ديال اللاتينيين. دونك هذا هو دونك هذه السميه ديالو عاوتاني كيقولوا له هذه السميه هذه ابار داك السميه ديال توركهيم كيسميو عاوتاني مارشي دو نويل دي لوتان. دونك بارتي résoudre les énigmes cachées au cours du marché. Ambiance familiale garantie، يعني كيهتم بالمسائل العائليه بالضروري، يعني مضمونه، يعني المتعه العائليه قال لك مضمونه. دونك هنا المكان ديالو هو لا بلاص دو لوتيل دو فيل، يعني فندق المدينه 68230 تركهم. يعني اللي باغي يمشي يدوز راس العام في هاد البلاصه هادي يمشي لهاد المارشي هذا. دونك
المارشي اللي موراه اللي هو اتموسفير تيبيك ا ريكي وير. دونك هذا ان مارشي دو نويل typique au cours d'un des plus beaux villages de France. دونك كما قلنا هاد لازاس هذه في الحدود مع المانيا. علاش قلنا حيت ما علاش قلنا في الاول محل نزاع؟ لانها كتواجد ديما في الحدود الالمانيه. كما كنعرفوا حنا ستراسبورغ راه في الحدود مع المانيا، لانها جات في الشرق ديال فرنسا، اللي كتحدها من الشرق هي المانيا. دونك لو ليو ديال هذا المارشي هذا اتموسفير تيبيك هو سور l'esplanade دي رومبار. دونك لا دات ديالو هو du samedi 27 نوفمبر au mercredi 22 ديسمبر 2021. المارشي الآخر اللي هو ريفوفيلي، يعني لو مارشي دو نويل كوستومي. دونك le marché donc علاقة بلي costumes. Donc le marché de Noël costumé qui vous transporte au Moyen-Âge à Ribouvelay pendant la période des fêtes, المدة ديال الأعياد. Les animations et spectacles charmants par leur originalité. Donc le lieu ديالو هو centre-ville de Ribeauvillé. Donc هذه شي فيلاج ولا بلاصه سميتها ريبوفيلي. دونك هاد لو مارشي هذا كيتواجد في هاد البلاصه هادي اللي هي ريبوفيلي، كيتواجد دونك في السونتر فيل ديالها في وسط المدينه ديالها. دونك لا دات هو لي ويكاند، يعني كاع نهايه الاسبوع دي 4 5 ديسمبر 4 و 5 ديسمبر و 11 و 12 ديسمبر 2021. دونك المارشي الاخر هو كولمار، le plus scintillant marché de Noël. Donc Colmar est un charmant village. Donc Colmar هي مدينة هي أولا قرية est un charmant village d'Alsace. Ces marchés de Noël sont parés de 1000 lumières. تبارك الله، آلاف ديال الأضواء. دونك هذا كيتميز بالأضواء ديالو تبارك الله. دونك et puisqu'il a des choses à voir dans tous les coins، يعني شي حوايج اللي ممكن نشوفها في كل البلايص، في كل الأماكن. دونك il est même possible de les visiter en circuit. هكا. دونك لو ليو ديالو هو بلاص جون دارك، place de l'ancienne douane, place des 6 montagnes noires et place de la cathédrale. Donc هادو هما البلايص ديالو. Donc la date هو du 26 novembre au 29 décembre 2021. Donc la dernière semaine في le mois de décembre من le 26 حتى le 29 décembre 2021. Donc le الآخر اللي هو jeu et conte de Noël Athènes. Donc jeu et conte de Noël Athènes، يعني الألعاب والحكايات ديال نويل أثين. Donc c'est un petit village que l'on remarque bien souvent pour la curiosité de ses monuments. يعني بالمآثير ديالها. Athènes se trouve، يعني Athènes هي هاد المدينة هادي. Athènes se trouve à 30 minutes de Mulhouse. Et lors des fêtes, ces plus belles places ressemblent à un véritable conte de Noël. يعني الأماكن ديالو كتولي بحال شكل حكاية ولا بحال شكل قصة دو نويل. دونك لو ليو هو بلاس جوفر سانتياغو et de l'âtre de Tassigny. دونك لا دات هو كما قلنا دونك غيكون من لو 26 نوفمبر حتى لو 24 ديسمبر. دونك presque un mois. دونك من لو 26 نوفمبر حتى لو 26 ديسمبر 2021. المارش الاخر هو monstre et ses fermes de Noël. Monstre et ses fermes de Noël. Promenez-vous au milieu des fermes de Noël de Monstre qui restent fidèles à elle même pendant les fêtes. رغم يعني كتبقى في يعني وفية même pendant les fêtes. Donc dégustez vous la fameuse soupe، يعني تذوقوا
la soupe ديالهم ديال هاد مونستي avec Saint-Nicolas et le Père Noël. Donc le lieu هو place du marché ساحة السوق. Donc la date هو tous les week-ends ما بين le 29 نوفمبر حتى le 31 décembre 2021. المارشي ما قبل الأخير هو étouffe et chanson à Mulhouse. Donc le pays des chants de Noël est plus illuminé que jamais pendant les fêtes de fin d'année, donc paré de ses étoiles et de ses étouffes. Donc le centre historique de Mulhouse est magnifié par l'ambiance magique qui règne. L'étoffe de Noël est un tissu créé chaque année pour décorer les façades et les rues piétonnées et donner un écrin festif au marché de Noël. Donc le lieu هو place de la Réunion ساحة الاجتماعات. دونك 68100 ميلهاوس. دونك هذا لادريس ديالو. دونك لا دات هي من لو 29 لو 24 نوفمبر حتى لو 27 ديسمبر 2021. دونك المارشي الاخير هو crèche de légende à Auvernay. Donc à seulement 30 minutes de Colmar. Donc متقاربين puisque حنا كندويو غير على المنطقه ديال لازاس. دونك هادو كلهم دي فيلاج اي دي فيل اللي قرابين مع بعضياتهم يعني ما كتلقاش واحد المساحه كبيره مع بعضياتهم. دونك هاد البلاصه هادي غير 30 دقيقه على كولمار. Visiter et Aubigny et son marché de Noël réputé pour sa gourmandise et sa crèche de légende. بحال داكشي ديال لا فوار والالعاب. Donc en famille tout le monde y trouvera son bonheur. يعني كل العالم يجد سعادته. Donc le lieu هو sur la place du marché ساحة السوق. Donc la date هو من le 20 نوفمبر 2021 حتى le 2 janvier 2022. Donc سالينا les marchés les plus beaux marchés de l'Alsace ديالنا. Donc شكرا على التتبع ديالكم.